أعوذ بالله من الشيطان الرجيم. قل أرأيتكم إن أتاكم عذاب الله بغتة أو جهرة، إن أتاكم عذاب الله بغتة أو جهرة هل يهلك إلا القوم الظالمون. بگوش کہ چی ہیال انت شمئے، اگہ بیئیت شمئے گورا اللہ ءِ عذاب اناگتا یان دیم پہ دیما، نیست و نابود کنگ نبی بید ظالمیں قوم۔ چہ بغتہ یہ لبزا بزاں بے سدیا شپ مراد انت۔ برے برے اللہ ذوالجلال ءِ عذاب انسانانی سرا، باز قومانی سرا ہنچو آتکگ کہ آیاں ہیچ سود نبیتہ، ہیچ سارش نبیتہ، بلکہ شپ ءِ یک پاسے۔ بغتة، إن أتاكم عذاب الله بغتة، اگہ بیئیت شمئے گورا اللہ ءِ عذاب اناگتا، ہچ شمارا سد و سما نی، شما ما وپتگیں وابا ایت، عذاب اللہ کہ شمئے سرا بیاینت پہ نافرمانیانی سوبا۔ أو جهرة، چہ جهرة سر ظاہرا روچ مراد انت۔ عذاب، اللہ جل جلالہ ءِ عذاب اناگتا ہم کایاں کہ مردماں ہچ سد نیستیں، ہچ ساری نی، شپا، شپ ءِ یک پاسیا یا بامگواہا، گورباما کہ واب مردم، یا سر ظاہرا جهرة، بغتة أو جهرة۔ چہ بغتة ہما عذاب مراد انت کہ اناگتا کئیت و آئی آیگ نشانی ہم ہچ ظاہر نبیت۔ و چہ جهرة ہما عذاب مراد انت کہ آ عذاب آیگ نشانی پیسر ظاہر بیت۔ وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون۔ و ما دیم ندیں پیغمبراں بلے پہ مژدہ دئیگا و ترسینگا۔ نو ہر کسا کہ ایمان آورت و نیک بیت، گڑا نہ آیانی سرا ترس بیت و نہ کہ آ گمیگ بنت۔ بزاں ہما کہ اللہ رسول فرمان برداری کننت، اللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آیاں بہشت مژدہ دنت۔ و ہما کہ اللہ و رسول صلی اللہ علیہ وسلم نافرمانی کننت، پیغمبر صلی اللہ علیہ وسلم آیاں چہ دوزہ ترسینیت کہ اگہ شما یہ راہا ویل نکو، یہ راہ سرا وتا بدارے، گڑا شمئے جاگہ دوزہ انت کہ اللہ پہ نافرمانان و نمنوکاں اڈ و پیم کتہ دوزہ۔ آ کہ بہشتی انت، بزاں دیمے آوکیں زند بابتا آیاں ترسے نیستیں، پرچے کہ آیانی جاگہ بہشت انت و دنیای تہا ہرچی کہ آیاں دز نکپتہ، آ پہ اشی ہم گمیگ نبنت کہ زاننت دنیا یک روچے ہلاس بی، دنیا ہلاس بیگی انت و دنیا ہمیشگی جہمنندی نہ انت۔ ادا مردم ننندیت، پشت نکپی، ہر روچے دنیایا یلو دات و روت۔ والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون۔ و ہمایاں کہ دروگ بندش کتگ انت، حاشاش کتگ انت مئے آیات، لگیت آیاں عذاب بہ ہمے سببا کہ آیاں نافرمانی کتگ۔ بما كانوا يفسقون۔ والذين كذبوا بآياتنا، و ہمایاں کہ مئے آیاتش دروگ بند کتگ انت و حاشاش کتگ انت، يمسهم العذاب، لگیت آیاں عذاب، بما كانوا يفسقون، پہ ہمے سببا کہ آیاں نافرمانی کتگ، ظلمش کتگ وتی نفسانی سرا، آیاتش نہ منتگ انت، اللہ نشانی و آیاتش نہ منتگاں، نہ منوک بیتگاں۔ قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون۔ بگوش کہ من نگوشاں، بگوش کہ من نگوشاں کہ منی گورا انت اللہ ءِ خزانہ۔ بزاں نہ من اللہ ءِ خزانہانی مالکاں و نہ آیانی بہر کنگ ءِ تہا منی دست مان انت۔ ولا أعلم الغيب، و نہ من غیب زاناں، چیریں چیزاں ہم من نہ زاناں۔ مراد ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ آ چیزی کہ غیبے، بزاں قیامت آیگ، بزاں مردمانی مرگ کہ کئے کدیگ مری، اشاں ہم من نزانوں۔ منی پیغمبر علیہ الصلوۃ والسلام چشاں منا علم نیست۔ ولا أعلم الغيب۔ چہ اے آیت زانگ بی کہ حتی پیغمبر علیہ الصلوۃ والسلام علم غیب نبیتا۔ ہاں، چیزی کہ اللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نیمگا وحی کتگ، پیغمبر علم بیتگ و بس۔ بلے ہما کہ پیسرا اللہ وحی کتہ، پیغمبر صلی اللہ علیہ وسلمی علم داتہ و باخبری کتہ، صحیح و سرپدی کتہ، دگہ پیغمبر علیہ الصلوۃ والسلام علم غیب نبیتہ۔ ولا أقول لكم إني ملك، و نہ من گوشاں شمارا کہ من ملائکتیاں، و نہ من نورانی مہلوکیاں۔ ہرچی کہ پیغمبر بیتگ انت، آ درہا ظاہرا و باطنا بشر و انسان بیتگ انت۔ درستیں پیغمبر ملائکت نبیتگاں، فرشتہ نبیتگاں، چہ انساناں وت بیتگاں۔ إن أتبع إلا ما يوحى إلي، من رندگیریا نکناں بید ہما چیزے کہ وحی کنگ بی منی نیمگا۔ قل هل يستوي الأعمى والبصير، بگوش کہ ایا برابر بیت کنن کور و چمپچ؟ أفلا تتفكرون، ایا نو شما غور و فکر نکنیت؟ بزاں ہنچو کہ کور و چمپچ برابر بیت نکنن، ہمی پیما مسلمان و کافر ہم برابر نہ ہن، برابر بیت نکنن۔ اشانی میانا، بزاں مسلمان میانا و کافر میانا نمنوکیگا باز فرق ہستی۔ مسلمان اللہ فرمان برداری کنت و کافر و نمنوک اللہ نافرمان انت۔ مسلمان جاگہ بہشت انت، ہنچو کہ اللہ جل جلالہ وت وعدہ داتہ، و کافر جاگہ، نمنوک جاگہ دوزخ انت۔ وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون۔ و بترسیں پہ ہمشی، بزاں پہ وحیا۔ باید انت کہ امت محمد صلی اللہ علیہ وسلم ہم وتی پیغمبر رندگیری تہا وتی دعوت بنیادا قرآن و حدیث سرا ایر بکنت و ہمشاں گوں مہریا بدارنت کہ راہ حق ہمشانی تہا انت، بزاں قرآن ء گوں حدیث تہا انت حق راہ۔ و اللہ رضا و محبت چہ قرآن رندگیریا و چہ حدیث رندگیریا کنگ دست کپی، اللہ رضامندی۔ اگہ یکے قرآن موانیت و مزانت و احادیث موانیت و مزانت، الما آ یک جاہے نہ، بلے دگہ جاہے آ یک برا گمراہ بیت و چہ راہا رد بیت و روت۔ پس قرآن وانگ و پہمگ و زانگ المی انسان سرا۔ و بترسیں پہ ہمشی، بزاں پہ وحیا۔ مردماں و قرآن آیاتاں کہ پہ تو اے پیغمبر صلی اللہ علیہ وسلم وحی کنگ بنت، مردماں بترسین۔ ہما مردماں کہ آ ترسنت، الذین یخافون ان یحشروا الی ربهم، ہما مردماں کہ آ ترسن کہ مچ کنگ بن وتی پروردگار گورا۔ ادا چہ زانگ بیت کہ چہ قرآن ءَ ہم سوج و پنت ہما زیرنت کہ آیاں اللہ ءِ ترس ہستے و آ زاننت کہ یک روچے مارا اللہ ءِ دربارا اوشتگ و جواب دیگ لوٹی۔ چہ اے آیت ءَ ہم زانگ بیت کہ عمل ءِ تہا، بزاں نماز ءِ تہا، روچگ ءِ تہا، ایدگہ احکامانی تہا نزوری و سستی ہما وہدا پیداگ بیت کہ مردم ءِ ایمان آخرت ءِ سرا نزور ببیت۔ مردم ءَ یہ ایمان مبیت کہ من یک روچے گوں اللہ ءَ ڈیک وروں، اودا اللہ ءِ دربارا من اوشتوں۔ اگر ایمانی ببیت، یقینی ببیت، باوری ببیت، گڑا ہچبر عملانی تہا نزوری نہ کن، سستی نہ کن، گرانجانی نہ کن نماز ءِ تہا۔ لیس لهم من دونه ولی ولا شفیع لعلهم یتقون، کہ نیست آیاں بید آئی، بید اللہ ءَ دگہ پشپدے و نئے کہ سفارش کنوکے، لعلهم یتقون، تاکہ آ پہریزگار ببنت۔ بزاں ہر کسا کہ اللہ عذاب دیگ بلوٹیت، گڑا کس آئی کمکا کت نکن کہ آئیا چہ عذابا دیر بکنت و برکینی و ہچ کس ہم آئی سفارشا کت نکنت۔ پس انسانا المی ایں کہ ہمدا دنیای سرا انسان اللہ ءِ احکاماں بمنیت و شیا ہم بزان کہ ضرور یک روچے دیریں یا زیتیں من گوں وتی ربا دچار کپن و من ڈیک ورن و منا اللہ ءِ دیمے اوشتگا اودا من ضروری و المی ایں کہ من اللہ ءِ دیما بوشتوں۔ گڑا پہ آ روچا وتا تیار بکن، توبہ بکن، چہ وتی گناہاں دست بکشیت۔ ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ و مگلیں ہمایاں کہ آ توار پر دیاں وتی پروردگارا ہر صحب و بیگاہ و لوٹاں ہمائی دیما۔ یہ آیت شان نزول بابتا چہ حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ روایت ایں کہ ما شش مردم نندوک اتیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام دیوانا نندوک اتیں کہ مشرک آتک و گوشت، آ مشرکاں آتک و گوشتش کہ اے پیغمبر، اے محمد، ایشاں چہ وتی دیوان نندوکاں چہ وتی دیوانا در بکن، گڑا ما تئی ہبراں گوش داریں۔ گڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دل تہا ہمے آت کہ ما اشاں در بکنیں، گڑا بلکہ مشرک منی ہبرا بہتر گوش بدارنت۔ ہمے وہدا اللہ جل جلالہ ہمے آیت نازل کو کہ خبردار اے محمد، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، یہ پیمیں گریبیں و نزوریں مردمان کہ آ شپ و روچ اللہ دربارا پریات و زاری کنن، چہ وتی مجلس و دیوانا آیاں ہچبر در مکن۔ پہ یہ مشرکاں کہ اشاں اللہ دینا ہچ پرواہ نیستیں۔ پہ یہ مشرکانی واسطہ، یہ مشرکانی ہاترا، یہ گریبیں و نزوریں مردمان کہ شپ و روچ اللہ دربارا پریات و زاری کنن، آیاں چہ وتی مجلسا در مکن۔ تئی دیوان نندگ پہ دلی حقدار، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، ہمے گریبیں و نزوریں مسلمان انت۔ یہ آیت ہم ہما اہل علم و مسلماناں سہیگ و سرپد کنت، آگاہی دنت کہ آ نزوریں و گریبیں مسلماناں ہچ حساب نہ کنن و نہ گوں آیاں نند و نیاد کننت و کہ یک برا آ بلاہیں مردم چہ ما ناراض بنت، سرداریں مردم، ہما کہ مال و دولت و ثروتش ہا، گوں آ گریباں نشت و نیاد نکننت، بلکہ اللہ جل جلالہ فرمائش کن کہ شما گوں ہما گریبان نشت و نیاد بکنیت، گوں نزوران نشت و نیاد بکنیت کہ آ صحب و بیگاہ اللہ توار جننت۔ ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين۔ تئی سرا نیست چہ آیانی حسابا ہچ۔ کافراں ہمے نزورین و گریبیں مسلمانانی بابت ء ہمے گوشت کہ اشاں پہ دنیا ء فائدہانی دستگرگ ء ہاترا ایمان آورتگ۔ گڑا اللہ ہمے فرمائینت کہ ترا آیانی ظاہر چارگی انت، چو کہ ظاہر آ مخلص و نیک انت، پمیشا تو آیاں چہ دیوان ء در مکن و دوستش بدار۔ اگہ آ دلا مسلمان نہ انت، گڑا اشی حسابا اللہ چہ تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم نگی و نہ ترا آیانی حساب دئیگی انت۔ اللہ وت اگہ آ پہ دلی مسلمان نہ انت، گڑا آیاں اللہ فرمائش کو کہ من وت گوں آیاں فیصلہ کناں۔ بلے تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام آ غریبین و نزورین مردمان کہ اللہ توار جنن صحب بیگاہ، آیاں دوست بدار، آیاں چہ وتی دیوانا در مکن، مگلینش۔ ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين۔ و نیست چہ تئی حسابا آیانی سرا چیزی تا کہ تو آیانا بگلینے، گڑا بئے تو چہ ناانصافاں۔ نعوذ بالله۔ وكذلك فتنا بعضهم لبعض وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا۔ و ہمے پیما ما چکاستنت آ پہ یک و دگرا، تا کہ آ بگشنت کہ ایا ہمیش انت ہما کہ اللہ احسان کتگ آیانی سرا چہ مئے میانا۔ اسلام اولی روچانی گیشترین ایمان آروک ہما غلام و نزوریں مردم اتنت، چو کہ حضرت بلال ات، چو کہ حضرت عمار و حضرت یاسر ات، بی بی سمیہ ات۔ پمیشا یہ چیز پہ کافراں یک امتحان و چکاسے بیت۔ آ یہ پیما کہ کافراں ہمی زانت کہ اگہ یہ پہ دل پیغمبری ببیتیں و پیغمبر سرا ایمان آرگ یا شریں چیزے ببیتیں و اللہ یک نعمتے ببیتیں، گڑا اللہ چہ درستاں پیسر یہ احسان مئے سرا کتگ ات کہ خوبیانی و شریانی حقدارترین مردم ما ایں۔ مال و دولت اللہ چہ درستاں گیشتر مارا داتگ۔ آیاں ہمے گوشت کافراں۔ وقال الذين كفروا للذين آمنوا لو كان خيرا ما سبقونا إليه۔ آیاں گوشت کہ اگہ یہ ایمان آرگ شریں چیزے ببیتی، گڑا یہ چہ ما، یہ گریب و نزور و غلام چہ ما پہ ایمانا پیش نکپتگ۔ آیاں یہ تنگ دستین و گریبین و نزورین مردم کہ مسلمان بیتگتن، آیاں کلاگ زرتن۔ و آیاں وت مہ وت گوں ہمے کافران و نمنوکان و قریش سرداران چو کہ ابو جہل و ابو لہب و یدگران، ہمیشن کہ اللہ آیان سرا احسان کتہ، ہمے غلام و نزور و ہمے گریباں کہ ہچ چیز نی، تنگ دستاں، اللہ آیان سرا احسان کتہ۔ اگر اللہ احسان بکتیں، گڑا مئے سری کتو کہ مئے مال گیشتریں، مئے درجہ و مئے ذات و ذریات شرتریں۔ آیاں ہمی گوشت، کاپراں ہمی گمان کو۔ بلے یہ ہم چہ اللہ نیمگا یک آزمائش و امتحانی ات و ہمی پیما ما آزمائش کتنت، چکاستنت آ پہ یک و دگرا، تاکہ آ بگشنت کہ ایا ہمیش انت ہما کہ اللہ احسان کتہ آیانی سرا چہ مئے میانا۔ الیس اللہ باعلم بالشاکرین۔ ایا اللہ شرتر و جوانتر نزانت حق زیروکاں؟ بزاں اللہ وتی شکرگزاریں بندیاں وت شرتر زانت، نہ کہ شما۔ ہمایانی تہا کہ اللہ شکرگزاری دیتگ، ہمایاں اللہ اسلام یہ نعمتا نصیب کنت۔ اللہ ظاہری سیری و سرفرازی و سرداری نچاری، بلکہ اللہ دلان چاریت۔ ہمی دابا کہ حدیث تہا کئیت کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائش کتہ کہ ان اللہ لا ينظر الی صورکم ولا الی الوانکم ولکن ینظر قلوبکم و اعمالکم، کہ اللہ شمئے شکل و صورتان نچاریت، شمئے ذات و ذریادان نچاریت، شمئے رنگان نچاریت، شمئے سیاہی و سپیتی نچاری، شمئے گریبی و مالداری و نزوری و زوراکی نچاری۔ اللہ شمئے شکل و صورتان نچاری ہچبر، نہ شمئے رنگان چاری، بلے اللہ شمئے دلان و کرداران چاریت۔ ولکن ینظر قلوبکم و اعمالکم، شمئے دلان چاریت و شمئے اعمالان، کہ شمئے کرداران، شمئے کار چی، شمئے کردار چی، شما چی کنیت۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک شمئے عزت دارترین مردم اللہ نزدیک ہما انت کہ شمئے تہا چہ اللہ گیشتر ترسیت۔ اللہ نزدیکا عزت دار بیگ معیار و نشانی مال و دولت نہ، بلکہ اللہ ترس انت۔ ہر کہ چہ اللہ گیشتر بترسی، گڑا اللہ ہمایا عزت دات و وتی کرے دوست داریت اللہ جل جلالہ۔ وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ مِنْ بَعْدِهِ وَأَصْلَحَ فَأَنَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ و وہدی کہ آتکنت تئی گورا ہما مردم کہ یقین کارنت مئے آیاتانی سرا، نوں بگش کہ سلامتی ایں پہ شما۔ فقل سلام علیکم، بگش کہ سلامتی ایں پہ شما۔ بزاں مؤمنان، منوکان، ایمان آروکان گوں عزت و احترام وتی دیوان تہا جاگہ بدہ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، و آیانی عزت و احترام بکن۔ چہ ادا زانگ بی کہ وہدی کہ اللہ دستور دا وتی نبی صلی اللہ علیہ وسلم کہ ایمان آروکانی عزتا بدار، احترامش بکن، مؤمنانیگا، چہ ادا زانگ بی کہ مؤمن عزت دارگ ہم المی ایں ہر مسلمان سرا کہ ہچ کہ دگہ مؤمنی یا دگہ مسلمانی یا بی عزت مکن، بی احترامی مکن، بی ستر و بی آبروی مکنت۔ آئی عیبان مپشکریت، آئی عیبان در مگیجیت۔ فقل سلام علیکم، بگش کہ سلامتی ایں پہ شما، آیان عزت بدار، آیان احترام بکن۔ کتب ربکم علی نفسه الرحمة، نبشتہ کتگ شمئے پروردگارا وتی جند سرا مہربانی، انه من عمل منکم سوءا بجهالة ثم تاب من بعده واصلح فانه غفور رحیم۔ ہر کس کہ بدیں کار بکنت، من عمل منکم سوءا، ہر کس کہ بدیں کار بکنت چہ شما، بجهالة، پہ نزانتی و جاہلی، نادانی، ثم تاب من بعده، پدا توبہ بکنت چہ آئی کنگا رند، چہ ہما بدی و ہما بدیں کار کنگا رند کہ پہ نزانتی کتہ، پدا توبہ بکنت، ثم تاب من بعده وأصلح، پدا توبہ بکن، بر بگردی چہ گناہ کنگا رند و اصلاح ببی، نیک ببی، وأصلح، و نیک ببیت، فإنه غفور رحیم، نوں بے شک کہ اللہ مزنیں بکشوک و پہل کنوک و مزنیں مہربانی۔ بزاں اگہ چہ یکیا پہ نزانتکاری ردی و خطا و گناہی بیت، گڑا زانگا چہ رند آئی توبہ بکنت و نیک بیت و آ گناہ سرا وتا مداری۔ اگر آ گناہ سری وتی نداشت، توبہی کت، نیک بیت، اصلاح بیت، چہ آ گناہ رند کہ ردی وارتہ، خطائی کتہ پہ نازانتکاری و جاہلی، گڑا اللہ جل جلالہ آئی درستیں گناہاں پہل کنت و بخشیت کہ اللہ جل جلالہ مزنیں بخشوکیں ذاتی، فإنه غفور رحیم۔ اللہ مزنیں بخشوک و پہل کنوک و مزنیں مہربانی۔ وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين۔ و ہمے پیما ما زبر گیشینیں آیاتاں، نشانیاں زبر گیشینیں۔ و تاکہ پدر ببیت، ظاہر ببیت رہ گنہکارانی۔ تاکہ پہ مردماں ہچ وڑیں عذرے پش مکپی و آیانی سرا حجت و دلیل جہگیر ببیت و قیامتا آ ایشیا گوشت مکنن کہ ما سرپد نبیتگیں، ما نزانتہ۔ ہما گنہکار و مجرم ودا عذر کارنہ قیامت روچا۔ اللہ جل جلالہ و ہنچو وتی آیات گیشینتگنت۔ وكذلك نفصل الآيات، و ہمے پیما ما زبر گیشینیں آیاتاں۔ ولتستبين سبيل المجرمين، و تاکہ پدر ببیت رہ گنہکارانی کہ پہ آیاں ہچ عذرے پش مکپی، قیامت روچا دگہ عذر و نیمون و بہانہ میارنت کہ ما نزانتہ یہ کاریں کتگاں، یہ گناہیں کتگاں۔ صدق الله العظيم.